محترم حضرات، اب میں اس مبارک محفل کی کارروائی کو آگے بڑھاتے ہوئے درجہ عربی چہارم کے ایک طالب علم اویس ادھناوی سلمہ کو پیش کرتا ہوں کہ وہ آئیں اور بروایت حفص قرآن عربی کی تلاوت فرمائیں۔ فرع ثالث مساہم نمبر 8 اویس ادھناوی۔ ابھی جو ہمارے مساہم پڑھ کر گئے فیاض سلمہ، ان کے لیے قاری تنویر صاحب کی جانب سے 400، متعدد احباب کی طرف سے متفرق رقوم، مجموعی رقوم 940، اس کے علاوہ 4 عطر کی قیمتی شیشیاں ہیں اور ایک قیمتی قلم حمزہ و ناصر کی طرف سے ہیں۔ فجزاہم اللہ عنا احسن الجزا، وہ آ کر اپنا انعام حاصل کریں۔ جامعہ ہاذا کے ہونہار فاضل جناب مولانا قاری عبداللہ فیصل مالیگاوی کی جانب سے جملہ مساہمین کے لیے 3000 روپے ہیں۔ جناب حکیم یوسف راوت صاحب زیدہ مجدہم کی جانب سے جملہ مساہمین کے لیے 5000 روپے ہیں۔ ماشاءاللہ۔ قاری محمد ریونینی مقیم حال یونین کی جانب سے تمام مساہمین کے لیے 5000 روپے، 5000 روپے کی کتابیں ہیں۔ اللہ تعالیٰ حکیم صاحب کے مطلب میں خوب برکت عطا فرمائے۔ جامعہ ہاذا کے شعبہ حفظ کے استاذ جناب مولانا قاری شبیر صاحب نے ایک پرچی بھیجی ہے، الا بذکر اللہ تطمئن القلوب۔ نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے۔ اس کے لیے بہترین مذکرہ مسبحہ ہر مساہم کے لیے ہدیہ ہے، نیز حضرت والا دامت برکاتہم اور میرا نام لکھا ہے، اور قاری سعید سلمہ کی خدمت میں بھی ایک ایک تسبیح پیش ہے۔ ماشاءاللہ، بہت خوب، اللہ تعالیٰ خوب برکت عطا فرمائے اور قاری صاحب کو بھی خوب تسبیح پڑھنے کی توفیق عطا فرمائے۔ آمین آمین، جزاکم اللہ احسن الجزا۔ دعا فرمائے حضرت کہ اللہ تعالیٰ یہ دعا قبول فرمائے میرے حق میں۔ لاؤ بھائی وہ تسبیح کہاں ہے؟ لاؤ۔ قاری شبیر صاحب خود جا کر عنایت فرمائیں۔ جی شروع کیجئے۔ أنا أقرأ برواية حفص عن عاصم الكوفي من طريق أبي الحسن الهاشمي عن أبي محمد عبيد بن صباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر إلى ربك كيف مد الظل ولو شاء لجعله ساكنا ثم جعلنا الشمس عليه دليلا ثم قبضناه إلينا قبضا يسيرا
وهو الذي جعل لكم الليل لباسا والنوم سباتا وجعل النهار نشورا وهو الذي أرسل الرياح بشرا بين يدي رحمته وأنزلنا من السماء ماء طهورا وهو الذي جعل لكم الليل لباسا والنوم سباتا وجعل النهار نشورا وهو الذي جعل لكم الليل لباسا والنوم سباتا وجعل النهار نشورا وهو الذي أرسل الرياح بشرا بين يدي رحمته وأنزلنا من السماء ماء طهورا لنحيي به بلدة ميتا ونسقيه مما خلقنا أنعاما وأناسيا كثيرا ولقد صرفناه بينهم ليذكروا فأبى أكثر الناس إلا كفورا ولو شئنا لبعثنا في كل قرية نذيرا
فلا تطع الكافرين وجاهدهم به جهادا كبيرا. وهو وهو الذي مرج البحرين هذا عذب فرات وهذا ملح أجاج. وجعل بينهما برزخا وحجرا محجورا. وهو الذي مرج البحرين هذا عذب فرات وهذا ملح أجاج. وجعل بينهما برزخا وحجرا محجورا. وهو الذي مرج البحرين هذا عذب فرات وهذا ملح أجاج. ما شاء الله. وجعل بينهما برزخا وحجرا محجورا. وهو الذي مرج البحرين هذا عذب فرات وهذا ملح أجاج. وجعل بينهما برزخا وحجرا محجورا. وهو الذي خلق من
ويعبدون من دون الله ما لا ينفعهم ولا يضرهم وكان الكافر على ربه ظهيرا ويعبدون من دون الله ما لا ينفعهم ولا يضرهم وكان الكافر على ربه ظهيرا وما أرسلناك إلا مبشرا ونذيرا قل ما أسألكم عليه قل ما أسألكم عليه من أجر إلا من شاء أن يتخذ إلى ربه سبيلا وتوكل على الحي الذي لا يموت وسبح بحمده وكفى به بذنوب عباده خبيرا صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قاف والقرآن المجيد بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب أإذا متنا وكنا ترابا ذلك رجع بعيد قد علمنا ما تنقص الأرض منهم وعندنا كتاب حفيظ بل كذبوا بالحق لما جاءهم فهم في أمر مريج أفلم ينظروا إلى السماء فوقهم كيف بنيناها وزيناها وما لها
البروج. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والطور وكتاب مسطور في رق منشور والبيت المعمور والسقف المرفوع والبحر المسجور. إن عذاب ربك لواقع. ما له من دافع. يوم تمور السماء مورا وتسير الجبال سيرا. فويل يومئذ للمكذبين الذين هم في خوض يلعبون. يوم يدعون إلى نار جهنم دعا. هذه النار التي كنتم بها تكذبون. أفسحر هذا أم أنتم لا تبصرون. صدق الله العظيم. قرأ به الشاطبي على النفزي، وقرأ على ابن غلام الفرس، وقرأ على أبي داود سليمان بن النجاح، وقرأ على الداني. قرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غلبون، وقرأ على أبي الحسن الهاشمي، وقرأ على الأشناني، وقرأ على أبي محمد عبيد بن صباح، وقرأ على حفص، وقرأ على عاصم الكوفي رحمهم الله تعالى. माशा अल्लाह। सामईन किराम, अल्लाह ताला अगर किसी को हुस्न आवाज़ दे तो उसका बेहतरीन मसरफ कुरान करीम की तिलावत है। अल्लाह ताला खूब बरकत अता फरमाए। सामईन किराम, बहुत से तलबा अपनी सलाहियतों के बलबूते पर उम्दा और पुरकशिश अंदाज में तिलावत कर लेते हैं, लेकिन लायक सद तहसीन वस्फ़ अमल जो हर मशाक तालिब इल्म में होना नागुज़ीर है, वह है मश्क पर इस्तिमरार, कि साल भर उसका तसलसल न टूटे। बिहम्दिल्लाह ये खूबी इमसाल हमारे अज़ीज़ उवैस में हमें नज़र आई। अल्लाह सुब्हानहू व तआला मश्क पर उन्हें मज़ीद फ़नाइयत नसीब फरमाए।